ناظرین، السلام علیکم۔ اڄ اساں موجود ہیسے ساݙی تحصیل تونسہ شریف دے ہک مایہ ناز کرکٹر، جیڑھے کہ ٻہوں کم عمری دے وچ ہک اچھی کرکٹ دی گیم کریندن، جنہاں دا ناں فراز احمد المعروف لٹل ماسٹر ہے۔ اڄ اساں فراز بھائی کنے پچھدے ہیں کہ انہیں کرکٹ کݙݨ شروع کیتی ہے تے ایندے نال نال اے ہے کہ انہیں دا کیا مصروفیات ہن۔ جی فراز بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ فراز بھائی، سب توں پہلے تاں ہے کہ ٹائم ݙیوݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ تے سارے ناظرین کوں بھائی، تساں پہلے پہلے ایں سوال دا جواب ݙیو کہ تساں اے کرکٹ کݙݨ کے شروع کیتی ہے؟ اے شوق سروں بچپن کے ہئی۔ ٹھیک ہے۔ چھوٹے بھرا ہوݨی کھیݙدے ہن، وݙے کھیݙدے ہن، ساریاں کوں ݙیکھ ݙیکھ کے نا بس ساکوں ہی شوق پیدا تھی ڳئے۔ چلو ماشاءاللہ۔ اچھا فراز بھائی، اے ݙسو کہ کوئی وی ایں دنیا دے وچ گیم ہووے یا کوئی فیلڈ ہووے، اوندے وچ مطلب ہے ہر بندے دا یا کہیں نہ کہیں دا کوئی استاد ہوندے۔ کیا تہاݙا وی ایں کرکٹ دے وچ کوئی استاد ہے پیا، جئیں تہاکوں سکھایا ہووے یا جئیں تہاکوں سپورٹ کیتے ہووے کہ اڄ تساں ماشاءاللہ اتنی کم عمری دے وچ، میرے خیال تونسے تحصیل دے وچ تہاݙی عمر دا کوئی وی ایسا جیڑھا نوجوان ہے، او سینئر دے وچ اوندی جگہ کوئی نہیں، تے کہ تساں اتنی کم عمری دے وچ آن کنے اپݨا ہک کرکٹ وچ ناں بݨایا ہووے کہ جئیں تہاکوں سپورٹ کیتا ہووے یا جیڑھا بندہ تہاکوں آ کے تہاݙی گائیڈ کریندا رہ ڳیا کہ کتھیں غلطی کریندے آوے یا تہاکوں سمجھیندے ہوون؟ شروع شروع وچ میرے اپݨے وݙے بھرا او ہی کرکٹ کھیݙدے ہن، اساں انہاں کوں ݙیکھ ݙیکھ کے وݙے تھئے ہیں تے او ساݙے استاد ہن۔ تے ہݨ تاں اساں سارے سینئر کوں ݙیکھ ݙیکھ کے تقریباً سکھدے ہیں۔ سروش بھائی ہوݨے ہن، اساں انہاں کے ٻہوں کجھ سکھیے ہیں۔ اے ہی ساݙے استاد ہن۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا فراز بھائی، تساں اے ݙسو کہ کرکٹ دے وچ، دوران کرکٹ تساں جیڑھے ویلے گیم کریندے وے، تہاݙا کݙیں ایسے بولر نال واسطہ پئے، سامݨا تھئے، جیڑھا کہ تہاکوں ٻہوں ہی مشکل لڳدا ہووے یا جیکوں کھیݙدے ہوئے تہاکوں ݙر لڳدا ہووے، یا کوئی ایسا بولر تساں ݙسا سڳدے وے کہ جیکوں تساں کھیݙدے ہوئے تہاکوں مزہ آندا ہووے کہ تساں آکھو ایکوں میں کھیݙاں تے ایکوں چوکے چھکے ماراں؟ اے بہترین سوال کیتے تساں۔ تے ویسے تاں اتھوں دا ساریاں کے وݙا بولر تہاکوں پتہ ہوسی حسنین بھائی ہوݨی ہن۔ بالکل۔ تقریباً اے ٻہوں ہی اچھے بولر ہن۔ اساں انہاں کوں نا فیس کرنے ہیں جلے نا ساکوں ٻہوں اچھا فیل تھیندے۔ اساں انہاں کوں نا چوکے چھکے مار کے نا ساݙا کانفیڈنس ودھدے۔ ٹھیک ہے، مطلب تہاکوں ݙر لڳدے کہیں نہ کہیں یا کوئی نہ؟ جی، ݙر نہیں لڳدا، بس انہاں کوں کھیݙ کے ٻہوں مزہ آندے ساکوں۔ چلو ماشاءاللہ، اے تاں اچھی ڳالھ ہے۔ اچھا فراز بھائی، اے ݙسو کہ ایں کرکٹ دے علاوہ ہی تہاݙیاں کوئی مصروفیات ہن یا صرف کرکٹ ہی کھیݙدے وے؟ نہیں، میں سٹڈی کرنا الحمدللہ۔ اچھا، کیڑھی کلاس which پڑھدے پئے وے؟ میں میٹرک کلیئر کر کے نا ہݨ ڈی وی ایم وچ گومل یونیورسٹی دا ایڈمیشن گھندا کھڑاں۔ چلو ماشاءاللہ۔ اچھا فراز بھائی، اے ݙسو کہ تساں کرکٹ ایویں ہر ٹیم دی پاسوں کھیݙدے وے یا تہاݙا ہک کوئی مخصوص کلب یا ٹیم ہے؟ نہیں، ساݙا اتھوں دا اپݨا کلب ہے خان کلب، جنہاں دے کپتان ہن بلال بھائی ہوݨی۔ ٹھیک ہے۔ او ہی تے ٻہوں اچھے انسان ہن تے او ساݙے کپتان۔ اچھا۔ اچھا فراز بھائی، اے ݙسو کہ تساں ایں جیڑھا ساݙے تونسے دے وچ ہݨ اڄ کل جیڑھا ہک ٹورنامنٹ تھیندا پئے کلمہ چوک دے نال پرہا دے وچ، تساں ایکوں کیڑھی نظر نال ݙیہدے وے کہ ساݙی تونسے دی کرکٹ دی ترقی دے واسطے یا نوجواناں دے شوق پیدا کرݨ واسطے ایندا کیا کردار ہے؟ اے ٻہوں ہی اچھا ٹورنامنٹ ہے، اے ڈی بھائی ہوݨی کروائی پئن تے چاچا فیاض رسول ہوݨی۔ ٹھیک ہے۔ اے تقریباً ہر سال تھیندا رہے تاں ٻہوں اچھی ڳالھ ہے، سارے اپݨے چھوٹے پلیئر ہن نا، او نکلسن۔ تے اے ٻہوں ہی اچھا ایونٹ ہے۔ ٹھیک ہے۔ اچھا، اے ݙسو کہ اپݨا فراز بھائی، کہ تساں حکومت کنے کیا توقع رکھیندے وے، اور خاص طور تے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کنے، جیڑھے کہ ساݙے علاقے دے وزیر اعلیٰ وی ہن اور ساݙے واسطے فخر ہن، انہیں کے تساں کیا توقع رکھیندے وے، یا پی سی بی کنے کیا امید رکھیندے وے کہ او ساݙے تونسے دی کرکٹ واسطے او کیا کرن؟ ساریاں کوں پہلے ڳالھ ہے یار، سٹیڈیم بݨدا پئے، تقریباً انہاں کوں ٻہوں وݙا عرصہ تھی ڳئے، ایکوں جلد از جلد کمپلیٹ کرن تاکہ اساں چنڳی کرکٹ کھیݙوں، آوݨ والے وی چنڳی کرکٹ کھیݙ سڳن۔ تے گزارش اے ہے کہ اے تل کولوں پل بݨائی ونڄے۔ ٹھیک ہے۔ اے ایݙو سفر ٻہوں زیادہ تھی ویندے، تاکہ نا کالج روڈ والی عوام، پرو والی عوام، تاکہ انہاں کوں آسانی تھی سڳے۔ ٹھیک ہے۔ تے اچھا، اے ݙسو کہ حکومت ایندے بارے کرکٹ دی سرکاری طور دے اتے ساݙے تونسے دے وچ یا کوئی اکیڈمی یا ایں طرح دے کوئی ٻئے کوئی چیز دی ضرورت ہے ساکوں اتھاں؟ جی، اکیڈمی دی ضرورت ہے تاکہ ساݙے ینگ ٹیلنٹ نکل سڳن تے اڳوں تے کھیݙ سڳن۔ ٹھیک ہے۔ جی ناظرین، فراز بھائی آݨے آہدے پئن کہ اساں حکومت کنے اور خاص طور تے پی سی بی اور وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کنے اے اپیل کرنے، گزارش کرنے کہ او اپݨے سورسز استعمال کریندے ہیں، ساݙی تحصیل تونسہ دے وچ ہک کرکٹ دی اکیڈمی دا قیام عمل وچ لاون، تاکہ جیڑھا اے ساݙے ینگ طبقہ ہے، نوجوان جیڑھے نویں آندے پئن کرکٹر، او کھیݙن اور انہیں کوں اپݨا ٹیلنٹ ݙکھاوݨ دا موقع ملے اور جیڑھے ٹیلنٹ ݙکھا کے او پاکستان ٹیم دی نمائندگی کر کے ساݙے اپݨے علاقے دا ناں روشن کرن۔ تے آخر تے میں تساں تمام دوستیں بھراویں کن اے ریکویسٹ کریساں کہ تہاکوں اگر ایں نوجوان بھائی دی ویڈیو یا ساݙی ویڈیو اچھی لڳے یا ایں طرح دے ٻیا مزید ویڈیو اگر تساں ݙیکھݨ چاہندے ہو تاں ساݙی ایں ویڈیو کوں تساں شیئر وی ضرور کریسو تے نال نال ساݙا یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کریسو۔ والسلام، شکریہ۔